Ha. Çalı gadeci mesela toruna begler heye ya. Her yapo. Ev jî yani ağaları retmanın. Xerkî dedi toruna. Bu xerkî Hasan yani. Begleri Hasan orada xerkî. Begleri retman orada xerkî sana. Doğru ya. Beruka da jihada apo. Ama xerkî Beruka jî ev jebin. Baba Ahmed Hacı Bolu onun avraji ağaları Beruka. Dolayısıyla begleri begleri retman. Anlamıştı. Mer xerk oldu. Ez şu mevdere خدده مگاه نه نه مردر ما بو مزال رد قویده این آزنده 607 میلیون داره. تو بری گنده های بو مزال رد قویده داره در شما ناو گردم مزال کنجی عزمه جمعه داره. اره کنجا نبی کنجا کلش داره باب علی آقا. بله. دیانا بیام عمل دیان مرد سر کنجا خطره. چی خطره؟ نه apo ne çumi. نه پانی که تا دستی چای را کوی داره باز که چای را 10,000 دونم او چای را گوی کنی آب دیده. بو دیوان آره بو دیوان کلش آقا یا عثمان آقا هست. عثمان آقا جوی در سر کنی. بله. تمل وید بتونا بدی وید De kin geçiyor apo? Az 1970 tane yok 78 tane. أنا نبي أنا نبي أنا صار حوالي خدمتي أنا. حاجة عمل يا زوجين ما بيكون يجي عمو جرزين جر عمو. نهولا نهولا محوف يكون اجتماعية كذا برادي على الوقت كذا تاريخ كذا هذه الشيخ كذا نهولا محوف يجي.